رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کرساں کہ اج میرپور سائیڈ پر جیڑا سیکنڈ سیگمنٹ سی، اس نے اندر جیڑیاں کیبلاں پئیاں سن، انہاں نی اج سٹریسنگ ہوئی رہی ہے۔ اور اس تو بعد کل انشاءاللہ گینٹری جیڑا ہے، او تھرڈ سٹیپ وچ لگی جاسی۔ اسلام گڑھ سائیڈ پر تاں اج تھرڈ سٹیپ جیڑا او کمپلیٹ ہوئی گیا ہے، لیکن میرپور سائیڈ پر اج ہوئی سکنا کہ اس کی سٹارٹ کری چھوڑسن، لیکن ہے کہ کمپلیٹ جیڑا پروسیس ہے نا تھرڈ سٹیپ نا، او کل ہوسی مکمل۔ اور اس تو بعد پھر باٹم نا جناب سریا جیڑا ہے نا، او تھرڈ سیگمنٹ نا، او سٹارٹ ہوئی جاسی۔ انشاءاللہ کمپلیٹ ڈیٹیل دیساں کہ اج سیکنڈ ٹائم رٹھوعہ ہریام برج نی میرپور سائیڈ پر کیا کم ہویا ہوا ہے۔ ہاں جی، 80 چیک کرو، 80۔ گیس۔ اس سائیڈ پر تساں تکنے لگے ہو کہ تقریباً میرپور سائیڈ پر صرف چار پلر نے جیڑے او پانیاں چوں باہر آئے نے، اور باقی اے سارے پلر جیڑے نے اجے تک پانیاں نے اندر ہن۔ اگر مڈل وچ او جگہ خراب نہ ہونی تے پھر ایہہ جے پلر ہی اتھا بھی بنتے ہون، تے جناب اے پل اس لے ٹریفک اس نے اپر چلنی ہوئے یار کتنے سالاں تو، کیا خیال ہے؟ لیکن کیا آکھی سکنے آں، اس ٹاپک اپر بہت دفعہ بولیا واں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ بالکل جناب، اج نا جیڑا ولاگ ہے، تساں لیٹ نائٹ تکی رہے ہو، کیونکہ فرسٹ ٹائم جیڑا سی نا، او میں تساں کی لے کے گیا ساں جناب، اج منگلا ایمرجنسی سپل وے اور سپل وے، کیونکہ بہت زیادہ فرمائش آئی رہی سی، تاں میں سوچیا کہ کیاں نہ او ولاگ جیڑا نا تساں نال شیئر کیتا جائے۔ اور باقی جناب، اس لے تساں کی دساں کہ اج ٹاپ والی سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہے۔ تے سٹارٹ میں کری رہیا ولاگ بیس والی سائیڈ پروں، اور ادھروں جناب تساں کی منگلا ڈیم نا جیڑا نا او ویو کراساں، کیونکہ بہت دیرے ہوئی گئے سن اس سائیڈ پر اساں نہ ساں آئے۔ تے باقی انشاءاللہ اج اتھوں جیڑا نا تساں کی دساں کہ کتنا کُ پانی لہی گیا اور کتنے پلر جیڑے نے او باہر آئی گئے۔ تے باقی اچھنے والے دیہاڑیاں چ انشاءاللہ تساں کی نا بالکل کولوں جائی کے نا تے جیڑا نا ورکنگ سائیڈ دساں، کیونکہ پانی ہن کافی سائیڈ اپروں جیڑا نا، اے پہاڑی جیڑی تساں پہاڑی نظر آئی رہی ہے نا، اے سارا جیڑا نا ادھروں ایریا پانی ختم ہوئی گیا ہوا ہے۔ تے اچھو ہن جلنے آں، پہلے تساں کی منگلا ڈیم نا اتھوں ویو کرانے آں، اور پھر جناب تساں کی لے کے جانے آں ٹاپ والی سائیڈ اپر، اور تساں کی دسنے آں کہ جناب اج میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اساں بیس آلی سائیڈ اپروں ویو تکنے پے جناب رٹھوعہ ہریام برج نا، اور بہت دیہاڑیاں بعد اج اس سائیڈ اپر میں آیا واں، اور اساں تکی سکنے آں کہ کافی زیادہ پانی جیڑا نا اتھوں لہی گیا ہوا ہے۔ آ تکو ہاں جناب، چپو سروس، فی الحال اس سائیڈ اپروں رستہ جیہڑا نا خالی نہیں ہویا۔ ٹاپ آلی سائیڈ جیہڑی ہے نا، اس سائیڈ اپروں پانی لتھا ہوا ہے۔ اے تکنے پے او۔ ٹاپ اپر تساں کی میں ویو دسیا سی کہ سائیڈ اپر شمیانے شمیانے لگے ن اور ٹینٹ وغیرہ لائے نے بوٹاں آلیاں۔ ادھر تساں کی ورکنگ سائیڈ جیہڑی ہے نظر آئی رہی ہے۔ انشاءاللہ کسا دن پارلی سائیڈ اپروں نا جتھے لگے نا خیمے جے، اتھوں جائی کے تساں کی ویو کراساں انشاءاللہ۔ کیسا ویو لگی رہیا وے تکو ہاں۔ اس سائیڈ اپر تساں تکنے لگے ہو کہ تقریباً میرپور سائیڈ اپر صرف چار پلر نے جیہڑے او پانیاں چوں باہر آئے نے، اور باقی اے سارے پلر جیہڑے نے اجے تک پانیاں نے اندر ہن۔ سٹارٹنگ جیہڑا اک مہینہ سی نا، پانی بالکل 1 فٹ، ادھا فٹ جیہڑا نا او لینا رہیا، لیکن انہاں دیہاڑیاں چ ہن تھوڑا جیہا پانی نے اندر تیزی آئی ہے۔ اور اے جیہڑے اچھنے آلے اک دو ہفتے نا، انہاں چ اے سارا ایریا جیہڑا تساں تکن لگے ہوئے ہو نا، جتھا پانی کھلتیا ہویا ہے، اے سارا بالکل اینڈ ہوئی جاسی۔ اور پانی جیہڑا نا بالکل ادھروں جیہڑا آخری نالا نا، جتھا ورکنگ سائیڈ ہے، جتھا پلر کونی بنتے ہوئے، اس جگہ پر لگا جاسی اور اے سارا پانی جیہڑا نا ادھروں لئی جاسی۔ اے ساری صورتحال تکی ہے جناب تساں بیس آلی سائیڈ اپروں پانیاں نی وی، اور ادھروں تساں جناب رٹھوا ہریام برج نا خوبصورت جا ویو تکیا ہویا ہے۔ اگر مڈل اچ او جگہ خراب نہ ہونی تے فیر ایہہ جے پلر ہی اتھا وی بنتے ہون، تے جناب اے پل اس لے ٹریفک اس نے اپر چلنی ہوئے یار کتنے سالاں تو، کیا خیال ہے؟ لیکن کیا آکھی سکنے آں، اس ٹاپک اپر بہوں دفعہ بولیا واں۔ اور اچھو ہن لے کے جلنے آں تساں کی ٹاپ آلی سائیڈ اپر، اور جناب تساں دسنے آں کہ اج میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہویا ہے۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور اج جیہڑا ہے ہمارا اے ولاگ تساں لیٹ نائٹ تکسو کیا کہ سیکنڈ ٹائم اپر اج اس نا جیہڑا لیبارٹری نا رزلٹ اچھنا نا، کنکریٹ جیہڑی ہے اس کی فائنل کرنے سے بالکل جناب ڈرائی ہوئی گئی ہے اور گینٹری جیہڑا ہے او نیکسٹ سٹیپ وچ ہن جاسی۔ تے اس وجہ تو جناب جس لے اے سارا پروسیس ہوئی جانا تے اس لے فیر جیہڑا کیبلاں نی سٹریسنگ ہونی ہے نا، او اس ٹائم کرنے نے، اور گروٹنگ جیہڑی ہے نا، او اس تو بھی بعد ہونی ہے۔ لیکن ہے کہ اج تساں کی دساں کہ جیہڑا سیکنڈ سیگمنٹ ہے، اس نے اندر جیہڑیاں کیبلاں پئیاں سن، جیہڑیاں تساں کی دسیاں سن چار کیبلاں، انہاں چواں نی جناب اج سٹریسنگ ہوسی۔ اور فیر ہوئی سکنا کہ، کیونکہ ہن تاں ویسے شام پینے آلی ہے، اگر راتی پاسیبل ہویا تاں گینٹری کی جیہڑا نا او سٹارٹ کری چھوڑسن اگے لے جانا۔ اس لے تساں تکن لگے ہو کہ سارا جیہڑا نا اتھا نا پروسیس جیہڑا کمپلیٹ ہوئی رہیا ہے اور ہائیڈرولک جیہڑی مشین ہے اس کی بھی اتھا جناب ایکٹیو کیتے ہوئے اور ہن کیبلاں نے اگے تساں تکن لگے ہو کہ اس مشین کی نال لانے نے اور اس نے نال سٹریسنگ ہونی ہے اور اس طرح جیہڑا پیمانہ نا او چیک کرنے نے اور اس طرح جناب اس تو پہلے بھی جیہڑا سی نا سیگمنٹ اور کیبلاں جس لے سٹریس کرنے رہے بڑے بیم نیاں، اے سارا پروسیس میں تساں کئی دفعہ تکیا ہوا ہے، لیکن اج تساں کی اے دسنا سی کہ میرپور سائیڈ پر اج سیگمنٹ 2 نیاں جیہڑیاں کیبلاں نا، انہاں کی سٹریسنگ کرسن۔ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیہڑی ہے او تساں ہمارے چینل پر تکنے ہو، اور اج نی اپڈیٹ جیہڑی ہے نا او میں سیکنڈ ٹائم اس وجہ تو دے رہیا کیونکہ اے جیہڑا نا پروسیس سارا اے سیکنڈ ٹائم ہویا ہوا ہے، اور اس نی وجہ تو تساں ہمارا ولاگ جیہڑا نا اج لیٹ تکی رہے ہو۔ ویسے جیہڑا تساں نارمل ٹائم ہے پر ہمارا ولاگ تکیا ہوا ہے، تساں ساریاں اس کی بہت زیادہ پسند کیتا، ماشاءاللہ بڑے پیارے پیارے کمنٹ آئے، تساں ساریاں نا میں شکریہ ادا کرنا واں۔ اور انشاءاللہ جیہڑے نیکسٹ ہن جیہڑے اچھنے آلے دیہاڑے نا، انہاں چ فیر کم تیز ہوئی جانا، جس طرح کہ تساں تکیا نا، پہلے دو سیگمنٹ نے جیہڑے، اور کل ایہہ چانس ہے کہ ہوئی سکنا کہ گینٹری جس لے نا فائنل کرسن اور فیر باٹم نا جیہڑا سریا نا اس کی سٹارٹ کر چھوڑسن، کیونکہ جیہڑا سریا ہوئے نا او تقریباً چوتھا سٹیپ ہے نا جیہڑا، اس نا سریا وی انہاں تیار کری کے رکھی چھوڑیا ہوا ہے۔ اور جتنے دن گیپ سی نا، تساں کی میں دسنا رہیا کہ ٹاپ والی سائیڈ پر جیہڑا سریے آلی ٹیم ہے نا، او کنٹینیو کم کری رہی ہے۔ اور چواں سٹیپاں نا جیہڑا سریا سی نا، مطلب چوتھے سٹیپ تک او فائنل ہوئی گیا ہوا ہے، یعنی کہ تیسرے نا وی فائنل ہے اور چوتھے نا وی فائنل ہے۔ اور کل پوری انشاءاللہ امید ہے کہ اگر باٹم نا سریا جیہڑا نا اس کی مکمل کری کے تو ہوئی سکنا کہ لیٹ نائٹ اس نے اپر کنکریٹ وی ہوئی جاوے۔ اگلے جیہڑے دیہاڑے ہوسن انشاءاللہ اس نے وچ جیہڑا نا اپڈیٹ جیہڑی ہے کافی زیادہ تیز ہوئی جانی ہے۔ صرف جیہڑا ڈرائی ہونے نا جیہڑا پیریڈ ہونا نا، اس نے وچ فیر کیبلاں جیہڑا نا انہاں نا پروسیس ہونا ہے، کیبلاں شیبلاں پانے نے اور فیر اس تو بعد جس لے کنکریٹ پکی جانی ہے، فیر انہاں کی سٹریس کرنے نے اور اس تو بعد فیر گینٹری جیہڑی ہے نیکسٹ پر جانی ہے۔ اے سارا پروسیس دسنے نا تساں کی مقصد اے ہے کہ تاکہ تساں کی ایک چیز جیہڑی ہے ہن تساں کی روٹین سمجھ آئی گئی ہوسی کہ کس طرح جناب اے نیکسٹ سٹیپ وچ کم جاری رہیا ہے۔ ہائیڈرولک مشین جیہڑی ہے نا اس کی ہن بالکل ریڈی کیتے ہوئے اور تساں کی دساں انشاءاللہ اندر آلی سائیڈ پر جائی کے دساں کہ جس طرح کیبلاں سٹریسنگ ہونی ہے نا، تے اندر آلی سائیڈ پر جناب جیہڑا 40 میٹر نی جیہڑی ٹاپ سلیب ہے نا، اس نے اندر جناب جیہڑی تساں کی دساں کہ اس نے اگے جیہڑا بلاک لگیا ہوا ہے اور ویجز لگی ہیں اور کیبلاں جیہڑیاں نا انہاں نے اگوں کس طرح ہو جانیاں، پھر بعد وچ انشاءاللہ جس طرح گروٹنگ ہوسی نا، تساں کی انشاءاللہ اس دفعہ گروٹنگ نا وی سارا پروسیس دساں۔ کیونکہ لاسٹ ٹائم جیہڑی ہے نا، اس دن ایک دو اپڈیٹاں سن اور گروٹنگ جیہڑی ہے نا، اس کی میں کور نہ کر سکیا۔ اس وقت اتھے لگے جناب رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا کہ اج سیکنڈ سیگمنٹ جیہڑا، اس نیاں جیہڑیاں کیبلاں نا، انہاں نی سٹریسنگ جیہڑی ہے او کنٹینیو ہے اس لے۔ اور جیہڑیاں چار کیبلاں پئیاں سن، تساں کی سٹارٹنگ ہی دسیا سی کہ انہاں نے اگے جیہڑا ٹرمپٹ پلیٹاں لائیاں سن اور پائپ وغیرہ لائے سن۔ نائٹ وچ میں تساں کی سپیشل اس نا سارا جناب پروسیس دسیا سی۔ اج اوہے کیبلاں جیہڑیاں نا، انہاں نی سٹریسنگ ہوئی رہی ہے۔ 45۔ اے سارا ویو تساں تکن لگے ہو باہر آلی سائیڈ اپروں، اور ہن میں کوشش کرساں کہ تساں کی میں لئی کے جلاں، جیہڑا 40 میٹر نی جیہڑی ٹاپ سلیب ہے نا، اس نے اندروں وی تساں کی ویو کرانے آں کہ اس نے اندر جناب کس طرح بلاک لائی کے اور اس طرح اندر نا کیا مناظر ہے۔ اور اس تو بعد جناب تساں کی دساں کہ جس طرح تساں کی دسیا سی کہ فولڈنگ جیہڑی ہے نا، او اندروں بالکل ہن لائی ہوئی ہے اور اس پورے ہالے کی جیہڑا نا بالکل کلین کرسن، اندروں خالی کرسن۔ اچھا، ہن جلنے آں اندر۔ جی ویورز، تاں ہن تساں تکن لگے ہو جناب کہ تکو کہ کیبلاں جیہڑیاں نا سٹریس ہوئیاں اور کس طرح جناب انہاں نا اس لے ویو ہے، اے سامنے تساں تکن لگے ہوئے ہو۔ اور اس نے اے اندر آلی سائیڈ ہے، 40 میٹر دی ٹاپ سلیب ہے، جس طرح کہ تساں دسیا سی نا کہ جتنیاں وی کیبلاں اگے، جتنے وی سٹیپ اگے چلسن نا، انہاں سارے نی بیس ہے، انہاں نا کھچاؤ جیہڑا ہے، او اس 40 میٹر نے اندر ہے۔ اس اندر نا مناظر تکے نے اور تساں کی اندروں دسیا ہوا ہے جناب کہ اندر کس طرح کیا جا ویو ہے اور اندر آلی سائیڈ پر جناب اس نی لک کیا جی ہونی ہے۔ اور اس تو بعد انہاں نے اگے جیہڑا نا پھر کپ لائی چھوڑنے اور پھر اگوں انہاں کی کنکریٹ کری کے تے بالکل جناب ایک جیہڑا نا او وال جا ہونا ہے، اس نے ذریعے جیہڑا ہے نا او نیرو اندر اس نے بھرنا ہونا ہے اور جیہڑا پائپ ہونا نا اس نے اندر پورا جیہڑا نا او پروسیس ہوئی جانا کنکریٹ نا، تاکہ اس نے اندر جیہڑا نا او خدا نخواستہ کوئی کیبل جیہڑی ہے نا او ڈسٹرب نہ ہوئے اور جتھے کیبلاں سٹریس ہوئی ہونیاں نا اسے جگہ پر کیبلاں ساریاں جام ہو جانیاں۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ دی ٹاپ اپر سے میں ویو دسن لگیا اج نا، اور اج دی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا کہ جناب اج سیکنڈ سیگمنٹ ہے جیہڑا او فائنل ہوئی جاسی، اور اج انشاءاللہ اساں تیسرے سیگمنٹ وچ انشاءاللہ انٹر ہوئی جاساں۔ اس تو بعد تساں کی ایک اور نیوز وی دیساں کہ اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ جیہڑی ہے نا، او وی تساں نال شیئر کرساں کہ جناب اسلام گڑھ سائیڈ پر کیا صورتحال ہے۔ اگے جلی کے تساں کی او وی دسنے اور تساں کی اس سائیڈ نا ویو وی دساں کہ جناب اس سائیڈ پر کیا جیا ویو ہے۔ یس۔ جس لے اس نے اندر پریشر جانا نا، تو پھر او ایک گیج جیڑی ہے نا، او ایک مقررہ جیڑی جگہ ہونی ہے، اس نے پر جانی ہے۔ اور پھر اس نا جیڑا نا، تساں کی پتہ نا، جیڑا اگے اس نے مشین لانے نا، اس نے جیڑا نا، او ایکسل جا باہر اچھنا ہے اور اس کی ناپنے اور اس نے چوں پتہ چلنا کہ ناپی ہونا جیڑی ہے نا، وہ کتنا زیادہ جیڑی ہے نا، سٹریس ہوئی گئی ہیں اور مزید کتنا انہاں کی سٹریس کرنا ہے۔ یہ ایک جناب اتھا نا سسٹم ہے اور بالکل جیڑا، جس طرح ایک تساں کی پتہ نا کہ ہر سٹیپ پر جناب انہاں نی سٹریسنگ ہونی ہے اور ہر سٹیپ پر جیڑی ہے نا چار چار کیبلاں جیڑیاں انہاں کی سٹاپ کرنے جاسن۔ اور انشاءاللہ پھر کیبلاں نے ایک تقریباً پنجویں، چھیویں، ستویں سٹیپ تو بعد کیبلاں نے ایک نیا سلسلہ شروع ہوسی۔ اور انشاءاللہ جس لے او سلسلہ شروع ہویا تو تساں کی اس نے اپر انشاءاللہ کمپلیٹ ڈیٹیل دیساں اور اسپیشل ولاگ بناساں اس نے اپر کہ نیا جیڑا سلسلہ سٹارٹ ہویا ہوا ہے کیبلاں نا، او کس طرح چلسی اور کس طرح جناب کیڑے کیڑے سٹیپ اپر او جائی کے کیبلاں جیڑیاں نا او کلوز ہوسن۔ رٹھوعہ ہریاں برج، میرپور سائیڈ نا تساں سارا ویو تکن لگے ہوئے ہو، اور اج سیکنڈ ٹائم جیڑا وے، اے سٹریسنگ ہوئی رہی ہے۔ باقی جناب جیڑی وی ایکٹیویٹی اتھا ہونی رہی ہے، جتنے دن اچ اتھا کم نا گیپ رہیا وے، او سارا تساں کی میں دسنا رہیا کہ کیا کیا جناب اتھا چلن لگیا کم، جس طرح کہ سائیڈ وال نا کم چلی رہیا وے، اور اس تو علاوہ جناب کیبلاں نی کٹنگ نا سی، اور اس تو بعد جناب جیڑا بڑا بیم ہے جیڑا، اس نے اندروں جیڑا نا اس کی بالکل ساری فولڈنگ اس نی جیڑی ہے نا لان لگے ہوئے نے، اور بالکل اس کی جناب اندروں کلین کرسن۔ اے کیاں کلین کری رہے نے، اے تاں تساں کی پتہ ہی ہے نا کہ کلین اس کی کیاں کرن لگے ہوئے نے، اور اچھنے آلے دیہاڑیاں چ جیڑا نا او اس نا کیا استعمال ہوسی، اس نے اندر کیا پروسیس ہوسی، اے سارا کچھ وی جناب تساں کی میں دسیا ہوا ہے۔ انشاءاللہ جس طرح ٹائم اچھی تساں کی مزید جناب اس نے اپر فائنل اپڈیٹ دیساں۔ اے سارا پروسیس جناب تساں تکیا ہوا ہے، اور ہن جناب جیڑا نا اذاناں نا ٹائم ہوئی گیا، تے ہن تھوڑا ریسٹ کرساں، اور اس تو بعد نا جیڑا نا اتھا نا پروسیس میرپور سائیڈ نا جیڑا ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور بلکہ میں تساں کی پہلے اسلام گڑھ سائیڈ نی جیڑی اپڈیٹ ہے نا، او تساں نال میں شیئر کرنا جلا کہ جناب اسلام گڑھ سائیڈ نی کیا اپڈیٹ ہے، اور اس نا جناب تساں کی میں ویو وی کرانا وا۔ پائپ جیڑے نے، او تساں کی سامنے نظر آئی رہے نے کہ دیکھو کہ کتنی بڑی تعداد ہے۔ اور ٹوٹل جیڑے پائپ نا، جیڑے اس نے اندر سٹارٹنگ وچ پے سن، جیڑا 40 میٹر ٹاپ سلیب تو گیا کہ 64 پائپ اس نے اندر پے ہوئے، 64 ٹوٹل انہاں نی تعداد سی۔ سو اتھوں اندازہ کر سکنے ہو کہ کیبل جیڑیاں او کتنیاں اہم کردار ادا کرنیاں اس نے وچ۔ کیونکہ نارمل اگر سمپل بیم بنانے جان تے اس نی او اتنی سٹرینتھ نہیں ہونی، اور اس طرح اس کی جیڑا نا بالکل اس نی سٹرینتھ آننے اس نے اندر۔ اور فائنلی جناب، ہن تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نا اج نا تازہ ترین ویو کہ تکو جناب، دو سٹیپ ان جڑے اس سائیڈ پر فائنل ہوئی گئے ہن، اور جناب تیسرے سیگمنٹ وچ ہن گینٹری جڑا ہے نا، او گئی ہے۔ اور تساں تکی سکنے ہو کہ کیسا ویو بنی رہیا ہے، جس طرح کہ تساں میں اسپیشل ولاگ ہی دسیا سی کہ اس نی لک کیا جی اسی، تکو سیم اوہا جی لک بننا ہن سٹارٹ ہوئی گئی ہے۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ اسلام گڑھ سائیڈ نی۔ جی جناب، تے ہن تساں تکن لگے ہو ویو کہ گینٹری جڑا نا، اس کی نیکسٹ سٹیپ، تھرڈ سٹیپ وچ کھڑنے واسطے تیاریاں جڑیاں نا، او شروع ہوئی گئیاں۔ ویسے اس نا جتنا کمپلیٹ پروسیس جڑا نا، او انشاءاللہ صبح ہوسی، تساں کی انشاءاللہ کمپلیٹ ڈیٹیل دیساں کہ کس طرح جناب یا باٹم سلیب ہے، اس کی اگے لے کے جانے اور کس طرح جناب ٹاپ اپروں جانا ہے۔ اور لاسٹ ولاگ وچ میں تساں کی دسیا سی جس لے گینٹری سیکنڈ سیگمنٹ وچ گئی سی، اور اج الحمدللہ گینٹری جڑا او تھرڈ سٹیپ وچ لئی کے جائی رہے نے، اور اس لے اس نے لاک وغیرہ جیہڑے نا، او سارے اوپن کری چھوڑے، اور باقی جیہڑا نا ہائیڈرولک جیہڑا ہے اس کی آن کیتے ہوئے، اور اس نے شاک وغیرہ جیہڑے نا او ہن ایکٹیو ہوئی گئے۔ اور اس لے مائنر جیا کم کرساں کیاں کہ جناب ڈیٹیل نال انشاءاللہ کل تساں کی دساں کیاں کہ صبح جناب اس نی فائنل جیہڑی تیاری ہوسی نا اگے کھڑنے نی، او صبح ہوسی۔ لیکن اس لے فی الحال جیہڑا نا تھوڑا انہاں سٹارٹ کیتا ہوا ہے، تکن لگے ہو تساں کہ اس نے نال ہائیڈرولک جیہڑے پائپ ہن او لائی چھوڑے نے اور شاک جناب کم کرنا سٹارٹ ہوئی گئے نے۔ اور جس طرح کہ تساں کی دسیا سی نا پہلے میں کہ اسلام گڑھ سائیڈ پر جیہڑا ہے او تھرڈ سٹیپ وچ گیٹری لئی گئی ہے اور اس لے تساں پروسیس تکن لگے ہو جناب، ہائیڈرولک مشین چلن لگی ہے، اس نا بٹن جناب بھائی نے پکڑیا اور جناب اسی ایکٹیو کری رہے اور اس نے جیہڑے لاک ہونے نا انہاں کی جناب اوپن کری رہے اور انشاءاللہ کل گیٹری جیہڑی ہے نا او تھرڈ سٹیپ وچ لگی جاسی، بلکہ باٹم نا جیہڑا سریا ہے او بھی سٹارٹ ہوئی جاسی اور بہت زیادہ چانس ہیں کہ باٹم نی کل کنکریٹ بھی ہوئی جائے۔ پوری انہاں نی کوشش ہے کہ کل لیٹ نائٹ تک کنکریٹ جیہڑی ہے نا او فائنل کر چھوڑاں اور پھر نال ہی جناب جیہڑا سیکنڈ سٹیپ ہونا ہے، جیہڑی سائیڈ وال ہونی ہے، اس نا سریا پھر سٹارٹ ہوئی جاسی۔ پھر جیسے جناب اس نی کنکریٹ ہوسی تے پھر انشاءاللہ اس نا چھت جیہڑا او فائنل ہوئی جاسی۔ اور جس طرح کہ پتہ تساں کی کہ اچھنے آلے جیہڑے دیہاڑے نا او بہت زیادہ بزی ہن۔ اور انشاءاللہ تساں کی ہر دن نی، ہر ٹائم نی اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ تے اسے نال مکی اج نے ولاگ وچوں اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔